سلام كبرات تخاتلتي سينما سمرة كمي تانيحكم بخلو نقربلكم زلنا مدبات حقوسات كتكونوا ناتمننا تاريخي وات قديم تكرر لاين سنة بباون قرماي كبر أباكو زدس استحستو حيزنا لكم متينا سلزلنا كساب فتسامة بتسمونا كتكتاتولنا ان عدمكو نابت مدب يسكركم سناي مكتتال أب عودي سنة باب قدمي حيال عمتات كساتف صنحة عود سنة بابنيايو بفلايكوا كم تواسعي كاب كزينا بكزي عبيت انا مزقبه كمت صنحيو بوك وبسنة باباو سرحاتو أب نايبوزحات حنقولات تغريط زلو هبوب إرتراوي موزيكانيان تواسعينيوم كم تواسايكا أب حيالو فيتشر فيلمتات دراماتات كوميديتات تخاتلتن ناي تلفزيون بمسرح لعل ناي مسابقاتو كنت أبارقن تقبالنت كركبن بقيهم نسو معر ناي موسى سروحو أب موزيكاوي فرياتون سنة فايكونن كابو استلعله كيكونا يترفن دما كاب السبعتات كساب حجي أب عودي سنة باب زينة افتوهو زلوو عقمون بقعتن كينكيه نلعلي 4 عمتات تقعيسو أب موسى صنحن زلون حيال سنة باوي كوينو زركب زلو قرماي كبر أب باكوم زخونا سب حدا مويا ويسرح كجمر انت دا خوينو قلم بقسيتات كل ولو بفلاي امويا سنتبب مبزحتو غزي تساليخا اخاتاتوم اب زخونا اقاطاميتات كمن عزبو قلب خبابي قلب مزنو قلدما بسمعيت تدريخو كاتو يخيل يخون اتزبز حقن زياده بعرك مزنا وي بخبابيو تساليو زاتيوم ناي غرمايغن فليز بلايو غرماي باكو ناي فيلم باغو نفع تواساي زيكونس نفع موزيكانيا نمخانيو صعرتات زكاي زنبره تعويت دما بزح موزيكاوي مسارحيتات كاب ميدا اتهزو دحر مصواتو مليخو كم قحتو انت دليو قرار انت دليخا كيبوردن ترامبتن كتصوت بقييوم غون خا اب كجله بالي بمصناح نوح تمكرو قدلن سلت صنحو خا بزي زخانه صقم ان مويا موسى زنبيلو انه لومي كابتوم ازينا ندنقوم حيال سنطباوي كوينلوم ازي كاب غزينا بغزي بقعتو زعبن تفلاطنتو زعززن زلو سنطباو غرماي اب نوس ادميو بزحدرو رسن هاغراو سمعيت بشحنچعه 178 ان ميدا استسلف قوينو اب استفلاليا احدوتات كم تواغاي سراويت دحدما كاب شحنچعه 183 ابال برجيد 23 صنيحو اب كفل سراويت 16 تسحيبو كم موزيقانيا مالت هرم خرارن اورغانيستان بمخان كساب علتنا صنت سريحون حيالو سنطباو سرحات ابركيتيوم دحرنا صنتون اب هاغراوي مارشن باند كم تصواتاي ترامبت كساب شحنچعه 194 دحر مكلكال اب شحنچعه 195 تطايسوم دحر متياسو نتزفقر مويا مليسو كعبيون بقعاتو كاب كزينا بكزي كبر خونيو ترايم قرماي كبرا باكو اب شحنچعه 198 كم كل زيكا اب جنبار بوري كتيتو بستفلاليه صفحي حلافنت اب اقار سراويت دحر مقلقالو اب كجله بالي سرحيت 4 عسب كم حلافن موزيقانيان بتوفاينت سريحو كم اندغنا سريحون بزح بركتن غون زي ابوزحات درامان فيلمن بمستاف بقعاتو كمسكر زقاله سنت ببنيايو قرماي باكو كابتن سرحلن فيلمتات نمتقاس اب تخاتالي سيتكوم اندا زمام كم دلالاي مسفن ابتا نايسو اسياس اغاي تخاتالي فيلم تمال كم فداين سمره اب مدرماياويان كم مرحغانتا اب 111 كم كدا اب جروم كم شماغل عدي ابراي كم حددخا اب يوتيوب استزركحت ايسب كم معشو اب دراماتات نوتبوك ادي زينب ام حلمبر ايتمحل سبخ ساقم هيوت ابعداغا زبلان كالوتن بركز زبلا فيلمتاتن ناي مدرخ دراماتاتن كسرح زغاله موياويوم
እዚ ንሞያ ጥበብ ካብ ንእስነቱ ኣትሒዙ ዘይተጋደፎ ሓያል ስነ ጥበባዊ ገና ስሙ ከም ኮኸብ እናደመቐዩ ዝኸይድ ዘሎ ባኮ ምስ ብፀይቱ ተጋዳሊት ኣምና ስዒድ ቆልዓ ሽዕብ ኣብ 1986 ኣብ ሳሕል ሓሊበት ዝበሃል ቦታ ዝምድና መርዓ ሜዳ ብምምስራት ክሳብ ሎሚ ብፍቕርን ሓልዮትን 4 ቆልዑ ከፍርዩ ክኢሎም ግርማይን በዓልቲ ቤቱን ከም ኣብነታውያን ወለዲ ካብ ዘጥቅሶም ጉዳያት 3 ካብ ደቆም ብቐዳማይ ዲግሪ ሓንቲ ድማ ብሰርቲፊኬት ኣምሂሮም ዘመርቑ እዮም። እዚ ኸኣ ኣብነታውያን ወለዲ ዘስምዮም እዩ። ብልክዕ እንተ መጺና ካብቶም ሞያውያን እቶም ኣፍቀርቲ ወይ ተኸተልቲ ኢና ንበዝሕ ኣብዚ ኣጋጣሚ እዚ ገሊኦም ኣፍቀርቲ ብምሕር ተምሳጥ ናብቲ ዝስሕቦም ሞያ ኣዝዮም ቀሪቦም ንሪኦም ስምዒቶም ተዓዚቦም የውፅኡ ጥራይ ዘይኮነ እንተወሓደ ንእሽቶ ኣበርክቶ እውን ይህልዎም ነዚ ክግለጽ ጸንሐ ሓሳባት ዘራጉድ እምበኣር ካብቶም እንኾርዓሎም ስነ ጥበባውያን ሃገርና ዝኾነ ግርማይ ክብረኣብ ባኮ እዩ። ዝበዝሕ ግዜ እዞም ብማዕዶ እንዕዘብ ሰባት ዕውታት ሰባት ክንርኢ ከለና ነቲ ህሉ ኩነታቶም እምበር ነቲ ዝሓለፍዎ መንገዲ ኣይንቅደሰሉን ኢና እንተኾነ ዝኾነ ኣብ ጽቡቕ ደረጃ ህይወት በፂሑ ዘሎ ሰብ ዓወታቱ ውፅኢት ጻዕሩ ድኻሙ ውፅኢት ሓያል ራእዩ ምዃኑ ክስሓት ኣይግባእን ኩሎም ዕውታት ሰባት ብተፈጥሮኦም ልዕሊ ካልኦት ሰባት ስለ ዝኾኑ ኣይኮነን ዝዕወቱ እንታይ ደኣ ንኽዕወቱ ልዕሊ ካልኦት ስለ ዝፅዕሩ እምበር ጽዒሮም ዝተዓወቱ ሰባት ንኻልኦት ኣብነት ዘይኮኑሉ ምኽንያት ክህሉ ኣይክእልን ነዚ ኣብነት ዘረጋግጸልና እምበኣር ብዝተፈላለየ ቃልሲ ናይ ስነ ጥበብ ዝሓለፈን ኣብ መወዳእትኡ ድማ ብሳላ ዘይሕለል ጻዕሪ ዝተዓወተን ግርማይ ክብረኣብ ባኮ እዩ። በዓልቲ ቤት ግርማይ ኣምና ኣብ 1982 ናብ ህዝባዊ ግንባር ዝተሰለፈት ኮይና ክሳብ ዕለተ ናጽነት ኣብ ተወጋእ ሰራዊት ብትብዓትን ተወፋይነትን ንሃገራ ኣገልጊላ 6 ግዜ ከቢድን ቀሊልን መውጋእቲ ኣጋጢምዋ ድሕሪ ናጽነት ኣብ ትካል ኣስቤኮ ከም ኦፕሬተር ናይ ዓበይቲ ማሽናት ሰሪሓ ግርማይ ክብረኣብ ኣብ ውልቃዊ ህይወቱ ኣዝዩ ቦቕባቕን ሕያዋይን ምዃኑ እዮም ብዙሓት ፈለጥቱ ዝምስክሩ መስመሩ ንጹር መንገዱ ፍሉጥ እዩ ኣብ ስነ ስርዓት ኩሉ ጸጽቡቕ እዩ ዝምነ ክኾነን ክመስሎን ከኣ ይጽዕር ምውሳእኻ እቲ ናይ ብሓቂ ዘፍቅሮ ሞያ ስለ ዝኾነ ክሳብ ዕድመ ዝደፍእ ከም ዝዋሳ እዩ ዝምስክር ይኹን እምበር ነዛ ብፍቕሪ ዝማሞቐት ብተወፋይነታ ንሃገር ዘበርከተት ብጥበባ ሕብረተሰብ ዘዘናግዐትን ዝመሃረትን ስድራ ሓደ ሽግር ኣጋጢሞ ኣሎ ንሱ ድማ ኣብዚ እዋን እዚ ኣብታ ሰሙናዊት ኣብ ኤሪቲቪ እትቐርብ እንዳዝማም ሲቲኮም ድራማ ካብ ዝዋስኡ ሓደ ግርማይ ክብረኣብ ባኮ ሓሚሙ ምህላው እዩ ዝግለጽ ዘሎ እዚ ገዲም ተጋዳላይን ስነ ጥበባውን ሓይሊ ብቕዓቱ ከይደኸመ ገና ኣብ ናይ ስነ ጥበብ ጉያ እናሃለወ ብሕማም ተሰኒፉ ሞራሉ ከይንኪ ኩላትና ኣጅኻ ክንብሎ በዚ ኣጋጣሚ ክንገልጽ እንደሊ ስነ ጥበበኛ ግርማይ ወትሩ ዘይጸዓድ ፈቃር ኣላይ ስድራን ሓብሓብ ኣቦን ብምዃኑ ኩላትና ከምቲ ዝጸንሓና ናይ ኣቦታትና ኤርትራዊ ጭውነት ኣጀኻ ብምባል ብሞራል ክንድግፎ ወዓል ሕደር ዘየድልዮ ዕማሚ እሞ ኣጀኻ ንበሎ እዚ ሓያል ስነ ጥበባዊ ናብ ንቡር ጥዕንኡ ተመሊሱ ኣብቲ ዘፍቅሮ ሞይኡ እናዓየየ ከም ቀደሙ ከዘናግዓናን ትምህርቲ ከቕስመናን ካብ ሕጂ ክንሕብሕቦ እዩ ዘለና ስለዚ ክቡራት ኣሕዋትና ሕጂ እውን ከም ቀደምና ንዝሓመመ ክንድግፍ ንዝሰነፈ ከነተባብዕ ካብ ቀደም ዝጸንሓና ባህሊ እሞ ኣጆና ንዓቅቦ ንብል ገዲም ስነ ጥበባዊ ግርማይ ክብረኣብ ባኮ ድማ ናብ ንቡር ተመሊስካ ኣበባን ዕምባባን ደቅኻ ክትርኢ ሰናይ ምንዮትና ንገልጽ እምበኣርክ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ሲኔማ ሰመረ ሎም ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹሞ እዩ ነይሩ በዚ እንቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉይ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም ጸጽብቑ ንምነየልኩም ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መኣረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ ከምኡውን ብወገንና ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ
መርሃባ ክንብለኩም ወትሩ ቁርባቲና ዘለና ኩሉቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓት መታን ክበጽሐኩም ከኣ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃንኩም እሞ ኣይትረስዑ እናበልና ደጊምና ብምክትታልኩም ኣዚናይና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ ማህርና ዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰናዩ Cinema Samare, Samare, Kapizi Rapizi, Hayna Lele, Filter Habos the Star, Sahab Sini Trufta, Nafsed Nahar, Cinema Samare, Ab Cinema Samare.